أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى
يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك
ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلی جنتی. والفجر، قسم ہے فجر کی. ولیال عشر، اور 10 راتوں کی. والشفع والوتر، اور جفت اور طاق کی. واللیل اذا یسر، اور اس رات کی کہ جب رات کو چلے. هل فی ذالک قسم لذی حجر، یہ ان چیزوں کی قسم پوری عقل مندوں کے واسطے. الم تر کیف فعل ربک بعاد، تو نے نہ دیکھا کیسا کیا تیرے رب نے عاد کے ساتھ. ارم ذات العماد، جو ارم میں تھے بڑے ستونوں والے. التی لم یخلق مثلها فی البلاد، کہ بنی نہیں ویسی سارے شہروں میں. وثمود الذین جابوا الصخر بالواد، اور ثمود کے ساتھ جنہوں نے تراشا پتھروں کو وادی میں. وفرعون ذی الاوتاد، اور فرعون کے ساتھ وہ میخوں والا. الذین طغوا فی البلاد، یہ سب تھے جنہوں نے سر اٹھایا ملکوں میں. فَأَوْا فِيهَا الْفَسَادِ، پھر بہت ڈالی ان میں خرابی. فَصَبَّ عَلَيْهِمْ رَبُّكَ سَوْطَ عَذَابٍ، پھر پھینکا ان پر تیرے رب نے کوڑا عذاب کا. إِنَّ رَبَّكَ لَبِالْمِرْصَادِ، بے شک تیرا رب لگا ہے گھات میں. فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَّمَهُ، سو آدمی جو ہے جب جانچے اس کو رب اس کا، پھر اس کو عزت دے اور اس کو نعمت دے. فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ، تو کہے میرے رب نے مجھ کو عزت دی. وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ، اور جس وقت اس کو جانچے پھر کھینچ کرے اس پر روزی. فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ، تو کہے میرے رب نے مجھ کو ذلیل کیا. كَلَّا بَل لَّا تُكْرِمُونَ الْيَتِيمَ، کوئی نہیں پر تم عزت سے نہیں رکھتے یتیم کو. وَلَا تَحَاضُّونَ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ، اور تاکید نہیں کرتے آپس میں محتاج کے کھلانے کی. وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، اور کھا جاتے ہو مردے کا مال سمیٹ کر سارا. وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، اور پیار کرتے ہو مال کو جی بھر کر. كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا، کوئی نہیں جب پست کر دی جائے زمین کوٹ کوٹ کر. وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا،
اور آئے تیرا رب اور فرشتے آئیں قطار قطار. وجیء یومئذ بجہنم اور لائی جائے اس دن دوزخ. یومئذ یتذکر الانسان وانى له الذکریٰ اس دن سوچے گا آدمی اور کہاں ملے اس کو سوچنا. یقول یا لیتنی قدمت لحیاتی کہے گا کیا اچھا ہوتا جو میں کچھ آگے بھیج دیتا اپنی زندگی میں. فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ پھر اس دن عذاب نہ دے اس کا سا کوئی. وَلَا يُوثِقُ وَثَاقَهُ أَحَدٌ اور نہ باندھ کر رکھے اس کا سا باندھنا کوئی. یا ایتھا النفس المطمئنہ اے وہ جی جس نے چین پکڑ لیا. ارجعی الی ربک راضیۃ مرضیہ پھر چل اپنے رب کی طرف تو اس سے راضی وہ تجھ سے راضی. فادخلی فی عبادی پھر شامل ہو میرے بندوں میں. وادخلی جنتی اور داخل ہو میری بہشت میں. صدق اللہ العظیم.